كثير سألوني عن أحداث البحرين وش قال سالم بن شخير ولا ما قال. أنا اليوم بسمعكم قصيدة من الصاه لوالدي جلالة الملك حمد، وشكرا وعرفانا لوالدي الملك عبد الله بن عبد العزيز. يقول: لا يا هجوس الشعر وش عاد تنتظرين، لا جانا الأمر ما فيه يمكن ولا بعدين. يجوز العذر في بعض الأحيان لكنه ما يقبل لجا رد الجمايل ورد الدين. وأنا يا هجوسي خابرش لا بدل لازم، أعرفش وأعرف الشعر وأعرف نفسي زين. ولا عودت للشعر يا مكثر الشعار ويا مكثر الهزلين، لا عدة والجزلين، لكني بعون الله تعالى وتوفيقه كسبت احترام الناس. وأهم شيء اثنين، أجي عند أخو نوره وأجي عند أخو نجلة، ولا أهتم في نقالة الحكي والواشيين. أجي عند أخو نوره وأجي عند أخو نجلة، ولا أهتم في نقالة الحكي والواشيين. بعد كل هذا ما بقى إلا سلام الله على قايد البحرين من شاعر البحرين، عليك السلام ورحمة الله وعدوانك عليهم ملام وفالهم من فعولك شين. يا صبرك ويا حلمك ويا بعد تفكيرك، قبل وقت كنا وين والحين صرنا وين. يا رع أشداد اثبت وخلك على أشدادك، وتلفت تشوف الناس من حولكم والين، وتوكل على الله واعتبرنا على دربك. وإذا كان دربك صلف فاللي معك صلفين، فلا هنت يا حامي بلادك وحاكمها على الحجة البيضاء ونصرة حقوق الدين. ولا هان ابو متعب ولا هان ابو سلطان، ولا ني بناسي وقفة اخوانك الباقين. ولا هان ابو متعب ولا هان ابو سلطان، ولا ني بناسي وقفة اخوانك الباقين. لكن وقفة الحكام ذا هي الوقفة وفا، والوفا ما ياتي الا من الوافين. عسى الله يبيض وجه خادم بيوت الله على الوقفة اللي من وفاها تشوق العين. وقف من وفاه وقال: يا خير العوجه وش اللي تبونه يا حمد وابشروا هالحين، انا اخوك وانت اخوي وديارك دياري، ولا تشتكي من شيء ما دامنا حيين. اذا كان به وقفه يسولف بهالزمن انا اقول هذه مثل وقفه صلاح الدين. اذا كان به وقفه يسولف بهالزمن أنا أقول هذه مثل وقفة صلاح الدين. أنا أشهد شهادة حق ما فيها حد مثله، سوى راعي الوقفات في العسر واللين. وإلى قيل من هو قلت هذاك ابن زايد خليفة ولا مثله خليفة اليوم الدين. عز الله العزيز إن وقفته اكتدابها ويفخر بها العسرين في حضرة العسرين. أقول الكلام اللي مثل صالي الفشك، ولا نبى جاملكم ولا ألعب على الحبلين. إذا ما تكاتفتوا وصنتوا خليجكم فلا تمنون الداب والحياة مقرين. أقول الكلام اللي مثل صالي الفشك، ولا نبى جاملكم ولا العب على الحبلين. إذا ما تكاتفتوا وصنتوا خليجكم فلا تامنون الداب والحية هم قرين. أقوله وأنا من يام كسابة الثنا رجال اللي جا وقت الملاقة. أقوله وأنا من يام كسابة الثنا رجال لجا وقت الملاقة. نجي عجلين لصاح المنادي والركايب معقلة، نخلي مطارقنا تعلم على الجنبين. وإلى من بطشنا ما تراخى عزومنا، وإلى من بطشنا ما تراخى عزومنا، وإلى من وقفنا نكرم السيف أبو حدين. نوقف نهار الكون في ساحة الوغى ونرسي سوات المصطفى في بدر وحنين. نوقف نهار الكون في ساحة الوغى ونرسي سوات المصطفى في بدر وحنين. وكل القبايل في المواقف مجربة، يجونك على صوت العزاوي وهم طربين. قبايل ولا يرضون يكون بالنصر وتحت راية التوحيد والحق منصورين. وإذا ما وقفنا كلنا لجل قادتنا على وش اجي يقول ترانا خليجيين. عسى الله يحفظ ديارنا من هالفتن وتبقى بمن وامان. قولوا معاي امين. ولو ان كل دعوه لا دعينا تحققت، رفعت الكفوف وقلت يا ليت لي روحين، ابي روح لاجل افدي بها روح ابو سلمان، وابي روح لاجل افدي بها خادم البيتين. وانا يا اهل البحرين ماني ببحرين، الى كم من وفاكم صرت كني من البحرين. السلام عليكم.